اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام میݙے سڄݨیں کوں، دوستیں کوں، بھراویں کوں خورشید لاشاری دا سلام پہنچے۔ سلام دے بعد اڄ مکمل ڈیٹیل ݙیساں میݙے کولوں کتنا جانور موجود ہن اور دستیاب ہن، ایندے وچ ٻکریاں کتنا ہن اور ٻکرے کتنا ہن، کیا بریڈ ہے، کیا چیز ہے، ویڈیو دے نال رہݨا۔ سب توں پہلے میں شکریہ ادا کرینداں تمام عزیزیں دوستیں دا جو میݙے نال تعاون کریندن اور میݙی سپورٹ کریندن۔ تمام میݙے عزیزو، دوستو، بھراوو، تہاݙا بھرا حاضر اور تہاݙے بھرا دا مال وی حاضر۔ اڄ مکمل جانور ہن میݙے کولوں 15۔ 15 وچوں واضح واضح ݙسیساں ٻکرے کتنا ہن اور ٻکریاں پٹھوریاں کتنا ہن، کتی کتی مہینے دن۔ اے ہن سئیں سب توں پہلے ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، اٹھ ٻکرے، ست پٹھوریاں۔ پٹھوریاں وی ݙو ݙوندیاں، باقی کھیریاں۔ لیلے کھیرے 2024 واسطے۔ سب توں پہلے ہک نمبر اچ اے سئیں۔ اور ہوندے نال کھڑے سئیں ابلک ݙوجھے نمبر تے، اور تریجھے تے کھڑے ابلک۔ اے ہن 7، 7 مہینے دے۔ اے سفید گلابی راجن پوری، اے گلابی ابلک 6 مہینے دا۔ اے چھوٹے آ ڳئے، اے تہاݙے سامݨے۔ ابلک کلر اچ اڄ زیادہ نے میݙے کولوں، اے پیلے کلر دے وچ، اے سیاہ دے وچ۔ اٹھ دے اٹھ ٻکرے موجود اور دستیاب جی، اٹھ دے اٹھ فائنل اور فکس۔ اسی اٹھ ٻکرے، قیمت فائنل فکس 55، 55 ہزار۔ ایں توں کمی پیشی کائنا تھیسی۔ آ ڳیا پٹھاں۔ میݙا ہک اعلان اور سݨ گھنسو، اصول ہوندے میݙے نیٹ دا اور میݙا، جیڑھی قیمت ݙسݨا جو چھوڑاوݨ لیا روپیہ وی کائنی ہوندا، نہ میں گنجائش رکھدا۔ اے ست لیلیاں، اٹھ ست 15۔ پہلے تے، ݙوجھے تے، تریجھے تے اور چوتھے تے، پنجویں تے، چھیویں تے، ستویں تے۔ ہیندے ݙو پٹھاں ݙوندیاں، پہلے نمبر آلے تے ݙوجھے آلے۔ طوطے شیپ۔ انہیں دا ستیں the final rate اور فکس ریٹ میݙے پیارے بھرا تے دوستیں واسطے پیکج سستا 45، 45 ہزار۔ ست پٹھاں، اٹھ ٻکرے۔ ماشاءاللہ، اے ہن اڄ میݙے کولوں 15 میݙے جانور۔ ایں ٹائم میݙا مال پہنچ چکے ضلع راجن پور اور شہر محمد پور دی منڈی تے۔ سوار دی ݙینہوار ہے۔ جیݙے وی اڄ نظر گھمیسو تہاکوں 2024 دا جانور نظر آسی اور ملسی۔ 2024 واسطے خریداری شروع تھی ڳئی ہے، قربانی مک چکی ہے۔ اڄ قربانی مکے میݙے انداز مطابق اڄ عید ساکوں پڑھے ہوئے چوتھی یا پنجویں ݙینہوار ہے۔ اڄ پنجویں ݙینہوار ہے سئیں، عید پڑھے ہوئے۔ تے ماشاءاللہ جیݙے وی ݙیکھسو گلابی اور ابلک جانور تہاکوں نظر آسن، وپاری وی وپاری نظر آسن، خریدار وی خریدار نظر آسن، گاݙیاں وی گاݙیاں نظر آسن۔ اے ہے میݙا اصول، میݙا جانور ݙکھاوݨ، منڈیاں ݙکھاوݨ اور پھراوݨ، ہر زبان دے وچ، سرائیکی وچ، اردو وچ ویڈیو لاوݨ۔ اڄ کافی میݙے عزیز دوستیں سرائیکی دی فرمائش ہے، خورشید بھرا اڄ جݙاں ونڄے سرائیکی زبان دے وچ ویڈیو بݨیسیں اور ݙکھیسیں اپݨے جانور اور منڈی دی ڈیٹیل وی ݙیسیں۔ میݙے پیارے بھراوو، دوستو، عزیزو، اے ہے اڄ the detail, اڄ دی حال معلومات اور حال حوال۔ ہک چیز آہدا رہنداں، میݙی محنت ہوندی ہے، محنت کہیں دی ضائع نہیں کرݨی چاہیدی۔ محنت کیا ہے میݙی؟ تھوڑی تھوڑی جہیں آپ the like اور اڳوں تے ایں ویڈیو کوں شیئر کرݨ اور بھیڄݨ اور میݙی سپورٹ کرݨ۔ روزانہ دی تہاکوں نویں ویڈیو، نواں جانور، نواں شوق لویندا رہ وینداں اور جانور ݙکھیندا رہ وینداں۔ سودا گھنو یا نہ گھنو، میں ہر ویڈیو چ آہداں، او قسمت تے نصیب دی ڳالھ ہے۔ روزی۔